واهه واهه اچي ويو رام شيدي غلام بلوچ حسين. ملنسو ڊپٽي شيدي پهلوان. عربي شوري جو 1000 رپيا ملي، عمر جو 500 رپيا ملي، حاجي عمر شوري جو۔ ۽ دوستو، انشاء الله تعاليٰ پهلوانن جو ڀلو مقابلو ٻيا به اچندا۔ ۽ گلاب بلوچ توجي 1000 مون رکيو، 2500 آهن، 4500 رپيا ٿي ويا آهن، باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، توکي مل وڙهائينداسين، تاريخ جي بلوچ جو مل ضروري وڙهائينداسين۔ باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، ڇاجي ڪري ته تون اسان جو مهمان آهين، پهرين توکي مل وڙهائينداسين۔ ۽ گلدستي جو قدر ڪري جيڪا وڏي ناجائزي ٿي آهي، اها مل تي توکي دل رکائي آخري جوڙي آهي تنهنجي۔ ابا ڀلي تو هيڏانهن وڃ، او سامهون دوست جو گل وٺي گلاب، اوڏانهن سامهون وڃ، ها سامهون وڃ، گل ٿي ويندو۔ 100 رپيا بل، اڃا اهو رڳو 125 ڪم ڪر ٿو، 5 10,000 ٿي وڃي۔ صبح مان ڪتن جي ريس ۾ جام شورن پئسا ڏنا، هتي پنهنجي شوري جو 100 به ڪونه رکيو۔ رڳو عربي عمر اهي ٽئين ڏينهن وڃي ٺيڪو ڪيون اچا، ٻيا آب رکو، هيترا ڄڻا آهيو، بل رکو خان۔ ڀلو مقابلو بابا خان محمد شورا، بابا هٿ تي سڌو ٿي خانڻ بچا۔ ڀلي تيري مقابلو سخت آ۔ سيٺ حسين ميمڻ ميلا صدر کي انعام موڪليو مون کي 500 روپيا۔ سيٺ حسين ميمڻ شيخي يارن جو يار، جنهن ٺٽي سجاول جا ميلا سجايا آهن۔ سيٺ حسين ميمڻ کي سلام آ، جنهن انعام موڪليو 500 روپيا لاهوار کي۔ هٿ تيزي آ۔ پهلوان رپيٽ شيدي، هي انب شيدي جو پوٽو، بکر شيدي جو ڀائٽو، شير جو ڀائٽو، ابي ڏاڏي خانداني پهلوان، مرحوم رحيم بخش جو پٽ، هيڏانهن لاهور جو لاڏلو پهلوان خان بهادر شورو، ٻئي ڪاريگر، هي ملڪ پٽيسو۔ هي بل جهڙي جوڙي آ دوستن، بل به رکيو آ۔ واه عربي شورو، ميلي جا مالڪ موجود آهن، حاجي عمر شورو، عربي شورو۔ ملوسو، ملٿو، ڳوٺو، مارو، ملڻ، پاسو، پتو، ٻئي ڪاريگر۔ واه شورو به شورو آ ته شيدي به شيدي آ۔ ڀلي جوڙي ميدان تي آ۔ يا ويرو، ويرو اچ، ويرو۔ واه شوري جو ملڻ، شيدي بچي ويو۔ واه شورا ٿوري ڪارگري، شيدي به گهٽ ڪونهي۔ هڪڙو دفعو تاڙي لڳي، ٻي تاڙي۔ واه رشيد ناکو اسان جو دوست بڙي پيارو مان ملاکڙي موجود آ ۽ روشن ڪانئرو جيڪو اسان جو تمام ڀائرن وانگر دوست آ۔ روشن ڪانئرو اسان کي گهر جي ڳالهه پاڻ ۾ ڀائر آهيون۔ يوسف ٻارڻ معتبر دوست ناکو صاحب، ناکي مون کي عاشقي عاشورا ٻئي ڪاريگر پهلوان کي ملڻ ڇڏيو۔ استاد مرزا لاشاري جو وزير بشير جو انعام 1000 روپيا. لڳي تاڙي لڳي تاڙي. محمد يوسف ٻارڻ منهنجو پرين پيارو دوست، ان جو دوست ماکو جڳائڻو ۽ پهلوان عبدالله اسان جو ڀاء پرين پيارو دوست جگري عبدالله مارائي ملاکڙي ۾ موجود آهي۔ آئون رئيس ٽپي رند صاحب کي ڀليڪار ٿو چوان. رئيس ٽپي رند صاحب تمام ڀلي طبيعت جو مالڪ آهي. رئيس ٽپي رند صاحب ملاکڙي ۾ موجود آهن. جنهن ٽئي ڏينهن کان ميلو ڏٺو آهي. ٽئي ڏينهن مل پهلوان کي انعام رئيس ٽپي رند صاحب. ناکو علي محمد ٻارڻ يارن جا يار ناکو علي محمد ٻارڻ ٻئي موجود آهن ملاکڙي ۾ جنهن ٽئي ڏينهن ملن کي انعام هي يار ويسر ناکو يوسف ٻارڻ روشن ڪانڙو سدائين ڀت کائڻ شوقين دوستن سان ملن اهڙي ڀلي سنگت واه واه ري شورا تنهنجا وارا. اها شيدي تنهنجا بچن سڀ زدو شور جو شيدي بچندو مٿان جاڻي ئي ڪوشش واه شيدي کي ته ڪارگيري ڏيکاريندي ڪارگيري ملندي واه واه ري سنڌ جو جنرل سيڪريٽري گلان نبي شيدي مصري ڏي نه صاحب ويٺي آهي ويٺ هروڀرو ملن ۾ چوڪ ۾ ملاکڙي کي سيڙايو مصري واه بس شورا شورا ڀلو پهلوان آهي آئون ته چوان ته هي پاڻ ڀلو پهلوان آهي فرق نه ڏينس ته سٺي ڳالهه آهي بس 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 خانل بس تنهنجو پنهنجو شورن جو ميلو آهي تنهنجي مائٽن جو ميلو آهي نه ٿڪجي لڳي تاڙي شورا شورا لڳي ڀرپور تاڙي لڳي ڀرپور واه شورا پڪ شيدي فل خوش ڪري ڇڏي واه واه. هٿ ڪڍ عمر هٿ ڪڍ پاسو وٺي ويئي رهو. هليو وڃجو. هٿ وئي آ گلاب بلوچ. آئون اها ئي ته ملڪ آهيان گلاب بلوچ. ابا خانو خانڻ تون ڇو وئي رهي يار. وسيم ڳوٺايو. ڀلو مقابلو گلاب بلوچ خاص ڪري علي نانگا جو خان محمد شورا تون اهڙو مڃيل پهلوان تون يار ويو ٿو رهين ائين نه ڪر. ٿو رهي يار. ابا هيڏانهن گلدستو ڪجان سائين جي مريدن سڀني شڪر گذار آهيان جو مون جن مون ڪرل جو ڀاڱي جو قدر ڪيو آهي. سيڌي مڙئي مل آ اهو مڙئي هائي ليول جو مل ڪونهي ۽ هي تنهنجي ملڪ ۾ ڪهڙن مل لاء وڙهندو آ. اوا ڇيتي اهڙو مل آ جو ڇيتي جي. ابا ٻيا ويو گلاب بلوچ جي مل تي يار نصرالله ماڻهو هڪڙو مان ابا ويو وزير ڪري ٿيو ابا. صفا آٺ ڪو قانون ئي ڪونهي. ڀلي تنهنجي مل تي بابا. ڀلي تنهنجي مل تي تيسين ڪير به نه ڳالهائي ويجهو به نه اچي. ڀلي تو واري ناجائزي ڪئي ۽ نشي the مل ڪري ڏيکار. ڀلو مقابلو. بابا درگاهه جا گل آهن سوير اڙي جان ڇڏايو. هوشيار ٿي ڀلي ٿي ٿي ڀلي ٿي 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 تاڙي لڳي ڀلي ٿي لاء تاڙي لڳي تاڙي لڳي ڀلي ٿي هڻيس هڻين ڀلي ٿي ڀلا هڪ هٿ ڪري هٿ ڪري تاڙي لڳي ڀلي ٿي لاء تاڙي لڳي اري ڀلي ٿي وري هڻيس وري هڻيس وري هڻيس ڀلي ٿي تاڙي لڳي ڀلي ٿي آبائي لڳي کڻي عمر کڻ آ تيري وري پيو هجي. محمد چانڊيو هٿ هڻندا ويو چوٿون جوڙو چوٿو تي ويندا عمر بلن درگاهه ڪير نالا وٺي نه واهه هن وقت خاص ڪري تون اڳيان پئي ٿي وزير لاشاري پهلوان نصر راشدي گهڻي جوڙي بلن جوڙي تي 2500 هيڏانهن رشيد ملواڻي ۽ محمد چانڊيو. ها چئي واه واه وزير راشد ٺوڪ ٺوڪ هڻ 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 بس بس ڇڏي ڇڏي اي صاحب صحيح آ گپل گرو ڪر ڇڏي واه رشيد ملاري بس عزت ڪندو منهنجا ڀائن جهڙا دوستن اٺ بجي ها خيرا جمالي ڀلو پهلوان آ ملڪ ڪون وڙيو آ شڪارپور جي دل پهلوان. واري مٺو ٻارڙو آ واري شورا شورو آ انعام جو گهوڙا ڀلي سگهي. اڄ پئي آ ها داخلا ابا دوستو وڃان ڪين نه اڃا پوئين مزل هلي منهنجي وڃي ڀلو ٿجي هاڻ ٽي پي ته ڪٽارن. انعام جو گهوڙا ڀلي سگهي هٿ بچي اپارو داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين